ويرن جي وستي ويرن جي وستي. سڀ حادثا اسان جي مقدر ۾ ڇو لکيا ويا آهن بابا؟ رنگن ۽ روشنين تي اسان جو ڪو به حق نه آهي. ڇا اسان روئڻ تڙپڻ لاء پيدا ٿيا آهيون؟ ڪجهه ماڻهن کان قدرت پٽ ڊگها امتحان وٺندي آهي ۽ انهن امتحانن کان پوء جيڪو خوشيء جو دور شروع ٿيندو آهي نه. اهي سپرا اهي هار سينگار پاڻ وٽ رکي ڇڏيو. مان لعنت ٿي وجهان اهڙين شين تي. هي تو ڇا ڪيو نادان ڇوڪري؟ جيڪڏهن سردار کي هن حرڪت جي خبر پئي ته منڍي لاهيندي دير نه ڪندوئي. رخسار جي هٿان ان کي ڏيار زهر ۽ ٻنهي کي ختم ڪري رستو سڌو سنڌو ڪرين. مون کي بانو ملي ويندي ۽ توکي خان بهادر جي سڄي ملڪيت. منهنجي خيال ۾ سودو ايترو مهانگو ڪونه اٿئي. هي سٺو موقعو آهي ۽ شهمير ڳوٺاڻن سان گڏجي ڪري ڪاهه ڪري ۽ اتي مارجي وڃي. مون کي جلدي هاڻي شمشير سان ڳالهائڻو ئي پوندو. ڪهڙي سوچ ۾ پئجي ويو رخسار بيگم. سوپ سيريل ويرين جي وستي تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.